۾ پڙو آهي، شيدي غلام نبي لالا رحيم ضرور مقابلو ڪندا. 10,000 انعام آهي محمد حسين هدي صاحب جو، حاجي عثمان شورو صاحب جو 10,000 رپيا انعام آهي. ائين هوڏانهن وڃو ته پريان پڇي اچو ۽ انشاء الله تعالي 2000 ان جو رپيا، ائين نه غلام نبي؟ 2000 غلام حسين پٺاڻ ۽ راهب شيدي ڏانهن غلام نبي شيدي ۽ پهلوان لالا رحيم پٺاڻ. ننڍڙو کڻي آيا مير حسن سولنگي جي لاء انعام. پهلوان يوٽيوب تي ڏسندو آهي تڏهن انعام ٿو ڏي. هن ننڍڙي جي لاء تاڙي وڄايو سڀئي معصوم آهي. وڏي مهرباني. اهي ننڍڙا ٻار موبائل ٿا هلائن وڏن کي هلائڻ ئي نٿو اچي. پهلوان غلام حسين ۽ پهلوان راهب شيدي. پهلوان سخت مقابلو آهي غلام حسين پٺاڻ راهب شيدي سخت مقابلو غلام نبي شيدي لالا رحيم پٺاڻ. انعام ۽ صبح جو ڏهين بجي ملاکڙو آهي 30,000 رپيا نقد انعام آهي بيزگي جا پٽڪا آهن صبح جو نوين بجي. ها لالا غلام حسين پٺاڻ راهب شيدي هن جو ٽيان به مقابلو نيٽ جا ٺهندا واه واه لڳي تاڙي واه لڳي تاڙي هڪڙي ڦرپي واه لالا غلام حسين. هن کي ڏيو ته ڳوٺ وڃي ٻچا وطن پٽيندا ڀڳا پرائي ٻني ۾. مائٽ وطن ڳوليندا غريب آهي پهلوان آهي پهلوان ٿي گذريو هڪڙي پراڻي پهلوان جو پٽ آهي راهب راهب ٽڳڙ جو پٽ آهي ٽڳڙ آ وڃي وٺ سڀني کان هل هن جي ماء هن کي ڄائو الئي بيدو لاٿو هئي ان مان نڪتو آ نڀاڳو اسان جي ڪنڌ ۾ آ واه واه. غلام حسين پٺاڻ، راء شيدي، ٻيا ويهي رهو، ويهي رهو، واه واه. شيدي گهمائي پيو، پٺاڻ پچي پيو، هل نه بتو شيدي، واه پٺاڻ.